سلام أنانياس ميديا تخاتاتلتي أمل لعالم زلهم أرنقتي فتوتي زخونكم حدشت زخونكم سابسكرايب بمقبار نايدول ملكت متواق حدشتي منفساوي تحسسات نكترخو لايك شير بمقبار خاعنا كل نخباصه نكتب تحاورني بتحتنا لما عنتي حيزلكم مسيا زلخو خلت رستيه نسقع فامينيست تيوري كل ويقع كل حسب نمخانو قال معازيا تفتيرا معارض يوم خا نزبل حتى إيه حذلكم مسألة لكم مالك فامينيست تيوريز بحال كلس حساب زلوا ندك عنستيو معارنة الكبر زبلا خينن كساب حزي دما معارنة دك عنستيو أي تخبرن نزي مخنيات دما دك تبعتيو ندك عنستيو زلوهم زتعز تزابع تغكل زي كون الرأي أيوبلا مغنيات دما دك تبعتي صحف او زجمر لوان ندك انستي صقعتنياتات تجزات انبر عرسن زخالا خوينن منتي كيسمعن صوتا نمفلاي او زغبرلو اصاوع مرأيني كال ايو نعبنت بصحف انجليز نسو نمال هي يبهال نسا نمال كعا ناي دما ناي بعلا فيدل كوهبا ناتجبا ناي تبعتي صقعتنيا اخي نمال او قدميت اس بزل فيدال بموسخ شي إلونوا كمو اون ودي نموال مان يبال قال نموال دمام اكدميت داولي او زبل فيدال بموسخ ومن إلونوا يبلا بتوسخ دمان دقان استيو اغزيابيرون بدلنا ايو مغنيات دما بمجمرتا نودي فطيرو دحري نقال اي فطيرو ازي دما معارك نخون سلازيدلي ايو يبلا نمخانو قال معاز إيات فتيرا معارض يوم خا نزبل ناي لتحازم اغزيابير نسفك فتر انت الله نودن قالن بحنسا يوز فتيروهم اغزيابير املاخ دما نعدام كبيد دقاس امصالو دقسون كابغونو حد عصمي وسيد دما نتا سفرا بسغا ملا اغزيابير املاخ دما نتا كاب ادم زوسد عصمي انستيتي غيرو سرحه زفترات معراف لتا كاب 20 حدث كاب 20 كلتن زبل كم زبلنا كاب خالي بوتا ايكونن نيهوان زفترا غناخ اتا مجمرتا زتفترت عصميه بغزفت زغبر انبر معرب مخانم دما كاب رؤسو عصمي وسيدو زي مسرحو لعليخا ايه بمبال علنت كيسمع كاب اغرو عصمي زي موسادو دما تجزانت كيسمع مع رأيكم نمبال كاغونو عصمي وسيدو نزيون ايو مع غيرو بحاده كم تفطرم نمغلاص اغزيابير دما بملكعون سفطره بملكع اغزيابير فطره تبعتين انستين غير دما فطرم زل زفطرات معرف حدا قطر 27 نسفطره ايو زبل سب دما تبعتين انستين ايو ازي كتناخر انتلو خع اغزيابير بتا انا ادم فطر لا معالتي نسب امثال اغزيابير فطره تبعتين انستين غيرون فطرم بارخمون بتا زفت فطر لا معالتي خعسمم ادم انتجلص ادم انتجلص بكريستوس تقمطكم كل خاتكم بتاز تفطر لا معالتي خعاسمم ادم يلو سميم زفترت معراف حمشته كحدث كخلته ايزبل قدوس باولوس ون معاره مخانم انتجلص بكريستوس تتقمكم زتطمقكم كلخاتكم لكريستوس لبسكم ويخم كلخاتكم بإيسوس كريستوس حديخممو بزي ايهداوي وي غريكاوي باريا وي چوا تبعتاي وي انستيتي زبهاله فلالا يلن قالاتيا معرف 23 لنا الله وسبات لእግዚአብሔር نمعنتي اوزي ودينا لنا دقانستيو اب هيوت قدسنا زبل قصالي ربعي كفال كن ربعي 5 كفال كن رينا وسبات لእግዚአብሔር ولا ريترنجل ولا مسقل غور يقنين لي